چاچي، مون کي ٿورو ٺيڪ ٿيڻ ڏي، پوء سڀن کي پتو پئجي ويندو ته هي ڇپن ڇير آ، ڇير! اهو به جڏهن ڪرين، خالي کڙڪي مان ڇا ورندو؟ اهي باٺا کائي موٽندي پيو. اما، سوٽ سان ائين ٿي ڳالهائين؟ چونديسانس، ست گهمرا چونديسانس. مون هيل تاڻي شبانه جي دادن سان ڪنهن لاء جهيڙيو آ؟ هن لاء نه، قاسم وارن وٽ قسمت جو پلو اٽڪايو هن جي ڪري. ۽ هي سٽڪا سهي اسپتالون گهمي پوء به ڪجهه نه چوانس. خبر نه ٿس ته ٿاڻو ڌڻڪي آ يا ڌڻڪي ناهي. اما، پوء به ڪجهه ته لحاظ رک نه. سوٽ، چاچيء کي سڀ ڳالهه جي اجازت آ. چاچيء سهراب کان نٿي مڙي ته پوء مان ڇا آهيان؟ ٿوري طبيعت جمعيت ۾ اچي پوء سڀ پلاند ڪندس. چاچي سهراب جا به ته تنهنجا به. ڇو ته هي شفن ڇير آ، ڇير. ڇا ته کڻي سڄو گهر مٿي تي کنيو اٿئي شفن. مڙئي اسان جي سامهون ڀڳل چڻي وانگر پيو ٿو وڄي، وڄڻ ڏيس. سياري ۾ نه انب ٿين ها ته هر ڪو وٺي کائي ها. شفن جون رڳي سکڻيون دانهون ڪيو ته ڪجهه به نه اٿس. تنهنجي ڇا مرضي آ ته وڃي ڇيڙو ڪري؟ امان اهو ئي ٿي چاهي بابا. امان ماڻهي جو آ مٿو خراب. ميڄالو ته اٿس ئي ڪونه. جيڪو نه اٿس سو به شر ۽ شيطاني سان ڀريل. ڀلي شر ۽ شيطاني مان ٿي پکيڙيان. ها سائين تون اصل نيڪي جو پتلو آهين. پوء تون ۽ هي جيڪي سامهون بيٺا آهن پوء چوندا آهن ڌاڻو لحاظ نه ٿي ڪري. ڳوهيڙي کي خبر ئي ناهي ته ڌاڻو ڌڻڪي آ يا ڌڻڪي ناهي. ڌاڻو، هاڻ اهي ڦڏا فساد ختم ٿيڻ گهرجن. اسان ختم ڪرڻ تي ۽ هو حملي ڪرڻ تي انصاف ٿو ڪرين چاچا. ائين ماٺ ڪري ڪونه ويهندم چاچا. لڪي ۽ ڊڄي ويهڻ کان ته موت بهتر آ، موت! شفن، شفن، ڪري نه وجهي وري ڪو نقصان. اڳ ئي ٺيڪ ناهي، هن هوندي ڏچ ئي ڏچا. ڏچا وري منهنجي ڪري، ڏنڊا کائيندا رهو، بندوقون سهندا رهو ته ٺيڪ، نه ته ڏچا ٿي هڻيان. اما، صحيح ته چوي ٿو بابا. هاڻي ماٺ ڪر، نه کڻندي ڪريس پاسو، نه ته خبر اٿئي ٿاڻو ڌڻڪي آ، هي ڌڻڪي ناهي. ڇا ٿا چون ڊاڪٽر؟ يار نه ٿا ڇڏن. ڇو؟ ڊاڪٽر وڏو ڪونهي. ڪاڏي ويو آ؟ اهو نه ٻڌايائون. باقي ڇا ٻڌايائين؟ چيائون شام جو ايندو، چڪاس ڪندو پوء ڇڏيندو. مان هينئر گهر وڃڻ ٿو چاهيان قابل. مون سان قاسم، ظفر، بادل، ميرل ۽ شهباز خان مسلسل بيواجبيون ڪيون آهن. مان کانئن ڳڻي حساب ڪتاب نه وٺي سگهيس. پر هاڻي مان پنهنجي حياتيء تان گذري به کين سمڪ ڏيندس. ته جيئن مون بابت سوچيندي سر سام ۾ وٺجي وڃن. پرواهه نه ڪر دادن، ائين ئي ڪبو. پر اما جيجي جو زور آ، جهيڙا جهٽا ڇڏيو. قابل، اما ڇا ڄاڻي، منهنجي اندر ۾ ٻرندڙ آڳ مان ۽ مون سان ٿيل بيواجبين جي سڌ امان کي ڪهڙي؟ ها وا. ڀلي چوي ۽ سوچي، پر يار مان رکت نه ڪندس، ڇو ته دادن موت آ ۽ موت ٽرڻو ناهي. ها. تون هتي ڇو آيو هين؟ تو ڀاڄائي کي ڇا جي لاء روڪيو آ؟ ڇا جي ڀاڄائي؟ ها؟ منهنجي ڌيء تنهنجي ڇا جي ڀاڄائي ٿي؟ مان چوين ٿي هليو وڃ هتان. نه ته ٿاڻو سجهي ٿي، ٿاڻو ڌڻڪي آ، ڌڻڪي ناهي. قاسم ڪرنٽ آ، کاري يا ماري. ادو قاسم، هاڻي ڇا ٿيندو؟ ڪو نقصان نه ڪري وجهي. ٿاڻو سان ٽيڙي نه ڪر، چوين ٿي هليو وڃ هتان. تنهنجو شفن اسان جي ٿلهي تي اچي ٽنڊڻ وانگر ٽپا ڏي. اما سارا سان گستاخي ڪري سگهي ٿو ته هي قاسم به ڪرنٽ هڻي سگهي ٿو. مائي ڌاڻو! ڌڪ سان متان ڏندڻ پڄي وڃني ۽ ٻئي ڏينهن مالڪ تنهنجا ڏندڻ ڀڃڻ ۾ پورا هجن. ٻڌاء، ٻڌاء ته ڪٿي آ مومل؟ مان بنا ڪنهن رت ڇاڻ جي مومل کي وٺي وڃڻ ٿو چاهيان. نڪر هاڻي، نڪر هتان ته گرز هڻي گڦ نه ڪڍي وجهين. ٿاڻو سا ته اڀو ٿي ڳالهائين. ٿاڻو ڌڻڪي آ، ڌڻڪي ناهي. ڪانه ملندئي مومل. چوين ٿي عزت سان هليو وڃ هتان. نه ته ڌاڻو جي ڌڪ سان وات مان ڌورو نڪري ايندوئي. تون اڳيان ٿي مائي ڌاڻو، ڌورو ٿي ڪڍين قاسم جو. توکي خبر ناهي ته هي قاسم ڪرنٽ آ. کاري يا ماري. مائي ڌاڻو اڳيان ٿي، جيڪڏهن فائر ڪيومانء نه ته ڦڙڙاٽ ڪري ڦڪن ۾ ڪرندينء. تون عورت تي هٿ کڻندين؟ ۽ عورت مرد سان ٿي مقابلو ڪري ۽ هو تو وارو شفن اما تي هٿ ٿو کڻي، اها عورت ناهي. قاسم مجبور ٿي آيو آ، مجبور ٿي. توکي وٺي وڃڻ ته لهي آيو آهيان. ادا قاسم، ادا واسطو اٿئي رب رسول جو، الله جو واسطو اٿئي، مڙي وڃ، مان نه هلندس ان دوزخ ۾، چوين ته مان پنهنجي پوتي پيرن تي رکان. ڀاڄائي، تو هي ڇا ڪري ڇڏيو؟ مان تنگ اچي چڪي آهيان هن ڇڪتاڻ مان. منهنجي ڳالهه ڪن کولي ٻڌو. اڄ مان وڃان ٿو. روڪيو شفن کي ۽ سهراب کي چئو ته توکي عزت سان اوڏي پهچائي، نه ته توهان کي خبر آ ته هي قاسم ڪرنٽ آ. کاري يا ماري. اچي به ڏيکارجانء ته پتو پئجي ويندئي. ٿاڻو ڌڻڪي آ، ڌڻڪي ناهي. امان، ان کان اڳ جو مامو صابر اوجهڙ ۾ اڇلي، تون ڪجهه سوچ امان. ڇا سوچان نوري، ڇا سوچان؟ بار بار چئي چڪي آهيان، هاڻي ته ٻيهر چوندي هٻڪ ٿي ٿئي. وري به خبر ته پوي. هن گهر ۽ ڳوٺ کي ڇڏڻ گهرجي. اهو ته مون چيو به آ ۽ سوچيو به آ، پر صابر جو سوچي رڪجي ٿي وڃان. مامي کي ڇڏ. ڀاء جو رشتو آ نوري، دنيا کلندي. ها، اهو به ڀاء آ، مون سان گڏ توکي به وڪرو ڪرڻ تي لهي آيو آ، خواري ناهي. مون کي ڪاري ڪري مارڻ جون ڌمڪيون پيو ڏي، اهو ڪهڙو رشتو آ؟ اهو ڪهڙو تنهنجو ڀاء آ؟ هاڻي مون کي ته پاڻ کان نفرت ٿيڻ لڳي آ. دل نه لاء، رب سڻائي ڪندو. امان، تنهنجا ئي آسرا، آٿتون ۽ ٽيڪون ٻڌندي آئي آهيان. دنيا جيڪا مون کي جيئڻ نٿي ڏي ۽ تون. تون ته مون کي مرڻ به نٿي ڏين، آخر مان ڪيان ته ڇا ڪيان؟ خير گهر نوري، غم به رب لاهيندو ۽ خوشي به اهو ڏيندو. نااميدي گناهه آ ڌيء. امان، مون کي ڪا به ڳلي نظر ڪونه ٿي اچي. چري نه ٿي نوري. امان، مون کي مرڻ ڏي، مرڻ ڏي بس. چيو مرڻ ڏي، خديجه ڀلي مرڻ ڏئي پر مان به مرڻ ڏيان نه. تون خوش ٿئين نوري ته مان مرندس، پر پهرين توهان ٻنهي جو وهانء ٿيندو، پوء ڀلي توهان ٻئي مرجو ته لاهوتي توهان جو ڪانڌپو به ڪندو. صابر! ماٺي! لاهوتي نه لال ڦيري ڏياريئي ته لڙڪاڻو به هٿ نه ايندي، جو علاج ڪرائين. مان چئي آيو آهيان راسل کي، وري توهان ڳالهايو ٿيون. توهان جو ٻيو بلو ڪندس، نه ته توهان نه سمجهندؤ. ماما، اسان هاڻي توکي سمجهائينديونسين. ڏسان ته ڪير ٿو ڪنهن جو ڪانڌپو کائي. لاهوتيء سان لڙ نه ڪيو. لاهوتيء کي وڄ جا پاڻي اٿو وڄ جا. ڪڙڪي ڪريوسانو نه ته ڪوئلا ڪري ڇڏيندوسانو ڄاڻي ٿو مولا. بابا سائين رات مون خواب ڏٺو آ پر. اڌورو. خواب اڌورو؟ ها، ڌام ڌوم سان شادي ڪئي اٿم. ڪنوار کي ڪڏندي ڪڏندي گهر وٺي آيو آهيان، پر. پر؟ ڪنوار جيئن ٿلهي تي پهتي ته جاڳي پيس. ٿيو نه اڌورو خواب. توهان سدورو ڪيوس بابا سائين. مون وري سمهي خواب سدوري ڪرڻ جي ڏاڍي ڪوشش ڪئي، ڏاڍي ڪوشش ڪئي، پر نه ٿيو بابا سائين. تڏهن ته سياڻن سچ چيو آ، ٻليء کي خواب ۾ ڇيڇڙا. معنيٰ مون جهڙي ڪنواري کي خواب ۾ ڪنوار. سڄو ڏينهن جو ڪنوار جو سوچيندس ته ننڊ ۾ ڪنوار ايندي جا توهان جهڙا ايندا. گور! ڏي ڏينهن زڪام، مولا جو شان آ. تنهنجو مٿو ڦريو آ يا مٿي تي وهه چڙهي وئي اٿئي ته ڪڍائين ڊيب ڊيڏڙا. بابا سائين معافي، پر زندگي ۾ هڪڙو ڪم ته چڱو ڪيو نه. مطلب ته مون اڄ تائين ڪو چڱو ڪم ناهي ڪيو. معنيٰ تنهنجي شاديء وارو ڪم چڱو آ، باقي ٻيا ڪم سڀ لڱا آهن. سامونڊي لڌڙا. هڪ پاسي بهرام جي برادريء جو تاء ۽ ٻئي پاسي ايس پي صاحب جو زور. هن کي سائين شاديء جي لڳي آ. دعا ڪندوسانو بابا سائين، اهو لاهوتي ڦرندي دير ئي نه ڪندو. جي ڦرندي دير نه ڪيائين نه ته مرندي به دير نه ڪندو گوهر، مرندي به دير نه ڪندو. توهان به تي ته مان به تي. چڱائي چئجي ئي نه، چڱائي جو وقت نه رهيو آ بابا سائين. ڀٽ ڪر تون خبر وٺ. ته ٻئي عورتون گهر ۾ آهن يا نه، اها خبر ٿا وٺڻ چاهيو نه بابا سائين. اڙي يار توکي ٿيو ڇا آهي اڄ گوهر؟ بابا سائين شوق صفا ائين چوٽ چڙهي ويو آ. بابا سائين مون کي ڪجهه نظر نه ٿو اچي. اوچتو آسرو ڏئي شوق جو شينهن بڇي ڇڏيو اٿم، گوهر ڇا ڪري؟ ڦاهو کائي جي هاڻي ذڪر ڪيوئي نه ته اهو ڏيڍ ڪٽي ٿو ٿائي ڊينبڙا. مان پاڻ تي ضابطو ڪيو ويٺو آهيان صرف بهرام تي حاوي ٿيڻ جي لاء. ۽ توکي اچي تڪڙ ورتو آ. وڃ خبر وٺ ته قاسم وارا ڇو نه آيا. وڃ نادان ڪنهن جاء جا. نه هلبو شهباز خان ڏي. مون اڳ ۾ به چيو آ ۽ هاڻي به چوان ٿو ته رئيس کي وس ڪري پٺي نه ڏيو ايسن. خاميون، خوبيون، ڪاوڙيون، رنجشون ٿينديون آهن. ڪسو ڦڪو چئبو ۽ سهبو ۽ کيس ڇڏي ڏيڻ ۽ وڃڻ کان انڪار ڪرڻ عجيب لڳندو ايسن. ۽ رئيس جون ڳالهيون ۽ ڪارروايون توکي عجيب نٿيون لڳن؟ ڪمال ٿو ڪرين ظفر. تون چڙين ڇو ٿو بادل؟ تنهنجون ڳالهيون ۽ دليل به رنبي جي ڳن جهڙا آهن ته پوء چڙ نه ايندي؟ برادريء جو مامرو آ، نه ته ظفر زمرڪ آ زمرڪ. برادري جون ڳالهيون ۽ مامرا توکي سجهن ٿا، باقي رئيس کي ڪونه ٿا سجهن. برادري دٻاء مهل ياد ايندي آ رئيس کي. شير دل واري ڳالهه به وساري ويٺو آهين. شير دل سولو شڪار آ، مئو ته مامرو ئي ختم. ۽ جڏهن ماري وجهي ته پوء مامرو ڪيڏانهن ويندو؟ ڀلا اهي شڪايتون ۽ رنجشون روبرو ڇو نه رکونس؟ سهپ اٿس جو روبرو رکنديس. روبرو چئونس ٿا نه ته گستاخي ٿو سمجهي ته پوء ڇو چئونس روبرو؟ هو پنهنجي منهن خوش، اسين پنهنجي منهن خوش. ناهي ضرورت وڃڻ جي. ٿڌي دل سان سوچيو يار، جيڪڏهن نه سڀاڻي اسان تي آئي ته هو به ڪونه ليکيندو. هونء سو ليکو اٿس. ڇڏ يار جان ظفر. جڏهن وجهه مليس ته مارائيندي دير ئي نه ڪندو. باقي شير دل کي ڇا چيو اٿس؟ پنهنجي سڳي ڀاء کي بخش نه ڪيائين، اسان کي بخش ڪندو؟ هن کي به قاسم ۽ منهنجي هٿان هلائي ڇڏيائين. ڀاء جو ڪونه ٿيو، سو اسان جو ٿيندو؟ منهنجي ڪري هلوس، مان ڇنڊي ٿو ڳالهايانس. تون حڪم ڪرين ته پيري به پئونس. پيري ڇو پئونس؟ ڪا غلطي ڪو گناهه؟ هروڀرو پيري پئونس. باقي هلنداسين تنهنجي ڪري. اها به توهان جي مهرباني. مان به ڇڪي ڳالهائيندومانس. جيڪڏهن نه هروڀرو به ڪڙدي ڪئين نه ته پوء ظفر به زمرڪ آ زمرڪ. ڪڙدي ڪندو جو خبر ناهيس. صابر کي به سمجهايو ظفر. اڳ ۾ رئيس سان ملون پوء صابر کي به سمجهايون ٿا. قاسم جي اها مجال جو هتي ڪهي آيو آ. مان کيس. وارو سج. مون کي اميد هئي، اميد هئي مون کي ته تون ڌاڻو جي در تي بس رڳو هٿ لاهي موٽندين. اما، اما تو ئي ته جهليو هو ته جهيڙو نه ڪجين. پر مون اهو ته ڪونه چيو هومئي ته مومل کي وٺي نه اچ. اما، ميڙيون ۽ مصاب نه ڏي ها نه ته اها مومل اڄ هتي هجي ها. ڀلا ڳالهه ته ٻڌ. ٻڌاء اما. جي ميڙيون مصاف آڻي چئي ته مون کي پنهنجو نڪ وڍي ڏي ته پوء وڍي ڏيندي؟ چاچي اما. چڙ نه، چڙ نه قاسم چڙ نه. آئون به زماني جي ڳالهه ٿي ڪيان. ڪير توکي جي ائين چوي ته پوء تون ڪندي؟ اما. چوڻ ته ڇا، پر جيڪڏهن ڪير ائين سوچي به نه ته ان جو نڪ مان پاڻ پنهنجي هٿن سان ڪٽيان، ڇو ته هي قاسم ڪرنٽ آ، کاري يا ماري. ته پوء آرام سان ٻانهن مان وٺي اچين ها نه، تون ويهين به سهي، پوء خالي ڇو موٽيو آن؟ ٻڌايو جو مائي امان ته رب جا واسطا نئي، مسلمان آهيان، تڏهن مڙي ويس. باقي نه جيڪو مائي ڌاڻو کي سڌيون ٻڌايم، تنهن ساهه سڪائي ڇڏين. ڦڦڙيون هوندن ڦڦڙيون ته مومل کي ڪونه ڇڏيندا. ڇڏڻو به ناهي. هاڻي ٻئي دفعا وڃي اٽڪل سان وٺي اچجانس. خالي نه موٽجانء ٻئي ڀيري ۽ جي تون خالي موٽيو آهين نه ته پوء هن گهر ۾ نه اچجانء. اٽڪل سان نه آڻي سگهبي امان. زوري ڪرڻي پوندي ۽ جيڪڏهن زوري ڪرڻي پئي ته به ڪندس. ڇو ته هي قاسم ڪرنٽ آ، کاري يا ماري. شهباز جي چوڻ تي شيردل پويان لڳل آ. ڇا ٿي پيو؟ شيردل جي هٿ ۾ ساهه ناهي. وچ ۾ آيو ته پاڻ سٽجي. نوري ڪيئن ماڻيان؟ هڪ ته غلطي ٿي. منڍ کان سختيون ۽ سينا زوريون نه ڪيان ها. ان لاء ته معافيون، ميڻيون، منٿون به ڪيم ته به نه مڃيائون. مڃين ها. پر هنن جا ڪن بادل ڀريندو رهيو آهي. پر هاڻ ته بادل به پري آهي. لاهوتي لڙ مچايو آهي. اهو لڙ لاهڻو پوندو. وري به ڳالهه نوري جي راضپي جي ايندي. راضي ڪيئن ڪيانس؟ راضي ٿيندي ئي ڪانه. وڃانس. مڃايانس. نه مڃي ته پوء صابر ساميء ۾، خديجه کوهه ۾ ۽ نوري ڪڇ ۾. ها. ائين ئي ڪرڻو پوندو. عمر ڀر لاء نوري مون وٽ. قاسم جي اها مجال جو هتي ڪهي آيو آ. مان کيس سبق پڪو ڪرائيندومانس، ڇو ته هي شفن ڇير آ، ڇير. شفن، تون ويو هئين ادي قاسم جي گهر؟ ها، کين ٻڌائڻ ويو هوس ته چالاڪيون ۽ سازشون ڇڏي ڏيو، نه ته گهٽ ڪونه ڪندوسانو. تون هنن جي گهر ويندين ته هو به ائين ڪندا نه؟ شفن، هنن جا هٿ پير ٻڌل ناهن. مومل، تون هنن جو پاسو ٿي کڻين؟ هنن جو نه، پاسو تنهنجو ٿي کڻان ته تون نه وڃ. جيڪڏهن تون نه ويندين ته هو به نه ايندا. جيڪڏهن تون ضد ڪندين ته هو به ضد ڪندا نه. ۽ ضداوت جي باهه وري ٻري ته ٻري وينداسين. ڊڄين ٿي؟ ها شفن، سمجهه ته ڊڄان ٿي. ڪنهن لاء؟ اهو به ته سوچ نه. تو لاء ٿي ڪڙهان ۽ ڊڄان ته توکي ڪو نقصان نه پهچي. ٺيڪ آ، مان ماٺ ڪيان. هو ماٺ نه ڪن، پوء به مان ماٺ ڪري ويهان. مومل، نه وجهه منهنجي پيرن ۾ پيند، نه وجهه، نه وجهه پيرن ۾ پنجوڙ. ماڻهو مون کي بزدل سمجهندا، هن شفن شير کي. شفن، ماڻهن جي سمجهڻ سان تون بزدل ٿي ويندين. نه شفن نه، اهو غلط آ. تون ڇا ڄاڻين مومل، اسان جي ماڻهن جي سوچ؟ ڪو هڪ وک به پوئتي هٽيو نه. ته طعنن ۽ مهڻن جون ترارون اڀيون ٿي وينديون هن. ان جي اڳيان مومل، ان جي اڳيان تون سمجهڻ جي ڪوشش ڪر. سمجهي سوچي پوء چيو اٿم ته نه لڙ، نه ڪر جهيڙا ادي قاسم يا ظفر سان. ڳالهيون ڪر، فيصلو ڪراء، ام لاء آجو ڪر. تڪرار جو نبيرو وري به فيصلو. ڇا جو فيصلو؟ ڇا ڪندا اهي ڇڪڙا؟ ڀلي پاڻ فيصلو ڇڪن، شفن ڇو چوي؟ ڌاڻا کي ٿا گهر ويٺي هيسائين. ۽ ها، تو هنن کي ادو چيو نه ته پوء سمجهين ٿي. ناهن تنهنجا هو ادا، ڌاڻو جي ڌيء آهين. ڌاڻو ڌڻڪي آ، ڌڻڪي ناهي. اما، قاسم ۽ ظفر کي ادو چوڻ منهنجو اخلاقن فرض آ ۽ هونء به هنن ٻنهين ڪڏهن به مون لاء برو نه سوچيو آ. ٻڌيو ته ٻهاريون پيا ڏيارين. اڃا ڪهڙو برو سوچيندا؟ برو سوچي به ڏسن ته ڏيڏر بڻائي ڇڏيان. ٿاڻو ڌڻڪي آ، هي ڌڻڪي ناهي. چاچي سوٽ مومل غلط ڪانه چوندي. باقي مان غلط ٿي چوان. شير مان گدڙ نه ٿي، مڙس ماڻهو ٿي منهن ڏي. ٿاڻو توسان آهي. امان نه چئو شفن کي ائين. جهيڙا به آخر ڪيسيتائين؟ جيسيتاڻي ڪندا نه تيسيتاڻي ڪبا. باقي گوڏن کوڙڻ جي صلاح نه ڏيس. هوش ڌار مومل هوش. چاچي وڏي آهين سڀ سهندس. باقي گوڏا کوڙڻ بجاء هي سر وڍائي ڇڏيندس. پوئتي نه هٽندس ڇو ته هي شفن شير آ شير. قدر آهي توهان جو پر دشمني تي لهي ايندو ميرل وانگر. ته پوء سوچڻ تي مجبور ٿيندس يا نه؟ رئيس، ڪهڙي دشمني ڪئي آ اسان؟ تون نه اڏ رئيس نه، مون کي قاسم ۽ ظفر سان ڳالهائڻ ڏي. جيڪو سچي ۽ سڌي ڳالهه رکندو، اهو ئي نه وڻندو. اها ئي ڳالهه وڏي ڏک جي آ رئيس. ها سائين، توهان ٻئي سڌا ۽ سچا آهيو، باقي مان ڦڏو ۽ ڪوڙو آهيان. اڃا جوشڪي نه اچي، رئيس سان ڳالهائڻ جا آداب به وساري ويٺا آهيو. رئيس، اسين آداب ناهن وساريا، پر سچ چئبو، صرف مطلب ۽ مفاد کي ذهن ۾ ناهي رکبو. صرف سمجهه جو دنگ پاڻ تاڻي نه ليکبو آ، ٻئي جي سچائي ۽ نيڪ نيتي کي به ڏسبو آ. ريس، توهان نه تيز ٿيندا آهيو ته پوء مجبورن مجبورن چوڻو پوندو آ ته هي قاسم ڪرنٽ آ. توهان ماٺ ته ڪيو يار. رئيس، هڪ عرض آ. چئو ظفر. اسين حڪم جا باندي بڻجي توهان جي اشاري تي سر تان هٿ کڻي ڪاهي ٿا پئون. مڃيم. اڳتي چئو. ڊرائيور اچي ٿو، مون کي شهر به وڃڻو آ. اسان عزت به لهڻي. اسان برادري سان ڪيل توهان جي بيواجبي جو ذڪر ڪيون ٿا. ته ڪاوڙ ۽ قهر ۾ ڀرجي ٿا وڃون. ائين نه ڪيو رئيس. راڄ جي به ٻڌبي آ. ان جو به خيال ڪرڻو پوندو آ. مون سدائين توهان جو خيال رکيو آ. پر بادل ۽ عيسن پاڻ تي بنبو ٿي ٿا وڃن ۽ نه قاسم کي به پري ٿا وٺي وڃن. هنن جون ابتيون نه سهندس. باقي ثابت. رئيس، ثابتيون نه گهرو. ثابتيون ٿي چڪيون آهن. جيڪڏهن نه وضاحتن ۾ وينداسين ته ڏار پئجي ويندا. توهان جي بار بار نياپن تي هنن کي راضي ڪري ويجهو وٺي ايندو آهيان. پري نه ڪيو هنن کي. مون پري ناهي ڌڪيو ظفر، پاڻ پري ٿي ٿا وڃن. ريس، اسان کي پرچائڻ جي بجاء شيردل جو سهارو ڇو ٿو وٺين؟ هي وٺ رپيٽر، هاء وٺ رپيٽر، سڌو ٺوڪ سيني ۾، پري ڪونه هٽندس. باقي شيردل جي هٿئون ڇو ٿو مارائڻ چاهين؟ قاسم، بس سڀ ختم. برادري ۽ رئيس کي ڏسڻو آ. باقي جيڪڏهن شيردل هٿان موت لکيل آ نه ته پوء ماشاء الله. شيردل سان منهنجو ڇا وڃي؟ برغلايو آ توهان کي ڪنهن برغلايو آ؟ رئيس، هاٿي. جيڪڏهن بهرام جي برادري ڪجهه ڪيو نه ته منهن ڏئي ويندس مان. اسين توهان سان آهيون رئيس، ڪو به عذر ڪو به بهانو ناهي برادري لاء. باقي ڪجهه ڳالهيون آهن، جيڪي بعد ۾ رکبيون. ٺيڪ آ، ٻيو اسان جي تر ۾ اچي نه ته ٽوٽا ٽوٽا ڏسانس، ٽوٽا ٽوٽا. اهو بهرام بوکلائجي اچي جرڳي ۾ پهچي. اهي ٻئي، اهي ٻئي ٻيرا ٻيرا هوندا، ڇو ته هي قاسم ڪرن ٿا. کاري يا ماري. روز ٿو ڀيري وارو سج. دنيا همين اب جو ڪهي دنيا ڪي رسمون ڪو توڙ توڙ چلي راهين همين اب جو ڪهي راهون ڪي باهون ڪو ڇوڙ ڇوڙ چلي دنيا همين اب.